سجاد صاحب۔ میݙے کملیں بھولیں اکھیاں کوں دیدار سیاݨے خواب ݙتن۔ بہت اچھے بھائی۔ میݙے کملیں بھولیں اکھیاں کوں دیدار سیاݨے خواب ݙتن۔ میکوں جو جو قاصد ان آکھے، تیں اتنا سخت جواب ݙتے۔ میݙے کملیں بھولیں اکھیاں کوں دیدار سیاݨے خواب ݙتن۔ اور میکوں جو جو قاصد ان آکھے، تیں اتنا سخت جواب ݙتن۔ اور تیݙے ہر ہک زخم تے بسم اللہ، میکوں جتنا زخم جناب ݙتن۔ ہک مضطر غربت کھا ڳئی ہے، ݙوجھا تیݙی مونجھ عذاب ݙتن۔ بہت اچھے۔ ہک مضطر غربت کھا ڳئی ہے، ݙوجھا تیݙی مونجھ عذاب ݙتن۔ اور اوکوں روز بروز شباب جو ہے، تہوں روز شباب اچ رس پوندے۔ میں اڄ تئیں لیکھا نئیں کیتا، اوہو آپ حساب اچ رس پوندے۔ میں اڄ تئیں لیکھا نئیں کیتا، اوہو آپ حساب اچ رس پوندے۔ توڑے ہتھ ٻدھ کے الواواں میں، چپ چاپ جواب اچ رس پوندے۔ تہوں مضطر رات کوں جاڳدے ہیں، ادھ رات کوں خواب اچ رس پوندے۔ تہوں مضطر رات کوں جاڳدے ہیں، ادھ رات کوں خواب اچ رس پوندے۔ اور اوقات نہ پچھ اوقات اچ رہ، اوقات دے نال نہ کھیݙیا کر۔ ساݙے اکھیاں توں نت ہنجھواں دی برسات دے نال نہ کھیݙیا کر۔ اور ہر ذات اوں ذات دی اپݨی ہے، کہیں ذات دے نال نہ کھیݙیا کر۔ جے مضطر پیار نئیں کر سڳدا، جذبات دے نال نہ کھیݙیا کر۔ جے مضطر پیار نئیں کر سڳدا، جذبات دے نال نہ کھیݙیا کر۔ اور اڄ کوئی اینجھا کمال تھیوے ہا، ولا محبت دی ڳالھ تھیوے ہا۔ یار یاریں دا کوئی بھروسہ نئیں، پیار دشمن دے نال تھیوے۔ اڄ کوئی اینجھا کمال تھیوے ہا، ولا محبت دی ڳالھ تھیوے ہا۔ یار یاریں دا کوئی بھروسہ نئیں، پیار دشمن دے نال تھیوے ہا۔ اور قتل میݙے تے شور مچدا تاں صرف تیں تے سوال تھیوے۔ قتل میݙے تے شور مچدا تاں۔ اور تیݙے کولوں ہے اکھیں دا خزانہ یار سݨدے ہیں۔ ڳالھ مکینداں، اپݨی آخری ڳالھ۔ تیݙے کولوں ہے اکھیں دا خزانہ یار سݨدے ہیں۔ شہر سارا ہے اکھیں دا نشانہ یار سݨدے ہیں۔ اور تیݙے ایں چندر چہرے دا اے کالا تل وی قاتل ہے۔ زمانے کوں تیں کیتا ہے دیوانہ یار سݨدے ہیں۔ اور تیݙا جوبن، تیݙے نیناں، تیݙے رخسار دے قصے اساں دل والیں دے کولوں روزانہ یار سݨدے ہیں۔ اور توں اتنا ڈھیر سوہݨا ہیں، توں کہیں دا یار ہوسیں سہی۔ توں اتنا ڈھیر سوہݨا ہیں، توں کہیں دا یار ہوسیں سہی۔ تیݙے راہ تے جو رلدا پئے زمانہ یار سݨدے ہیں۔ اور ساݙی خواہش ہے ٹکروں ہا، مگر مضطر توں نئیں سݨدا۔ تیݙے کولوں تاں نت نواں بہانہ یار سݨدے ہیں۔ اور پہلی واری اوندی میݙی اکھ جݙاں لڑی ہئی، لمی او دیوار نال ٹیک لڳی کھڑی ہئی۔ اوندے ہتھ ونگاں ہن، ونگاں ست رنگیاں ہن۔ میݙے ہتھ چھلے ہن، ویݨی وچ گھڑی ہئی۔ لمی او دیوار نال ٹیک لڳی کھڑی ہئی۔ اور میݙے نال الاوݨا تے جھیڑے کوں ودھاوݨا۔ روٹی کیویں یاد کر توے اتے سڑی ہئی۔ عاشقی مزاج وچ اڄ دے سماج وچ مضطر دلڑی سولی اتے چڑھی ہئی۔